1961. La gare de Dakar connaît son maximum d'animation. C'est le grand départ pour le pèlerinage annuel au Magal de Touba. Une véritable allégresse se lit sur tous les visages. Les départs se font aussi bien par rail que par la route. Yeah.
قادر برد ربيتنا وجعلني بهذه من مالا الغزال على الواد وفنانا وقبل الفساد على الواد وثمانا قيوم قوس بيده قاسم جنابي من كما بنانا يا رحمن يا من قاسنا تسالي بتسليم الله غير من ربا يا رحمن ما يا من قاسنا ولا بتسليم على غير من ربا ردان مولا لا في ربا فؤادي وأقنعني وأقرب بربا